Ikani na yonya kol ra nyakra na ikani teta nitil pref ja fete nyaka ngara nano na ida utaralo. Video di ega banya teta ega watata gani ne banya te ikani ulti nyang pref atal nge terteta wala pref ikan rumore kerna tule da albate wala gerang ngafin yong wala gernda wala gerang ngingir torwa wala garwont wala gidra ngare tenda le de lerto luboya na lamcha na limi yechenyo na rota ya la nel vinyano la baji andelo. Idan ga wonna gana kidi masal nga tata ida tinyal ngunu nyang di chin na pa nna na chin batta ngip nyano na idan nin nga fo area kan nga fala mara dor dal chana udul chin idan nin nga fo villa nga fala mara dor dena atilji lise che area kan nga ndaga otola terki ngara la tetepe e kangreki kangreda ngin nga tata idan nin kigerto kaba nying melria ninga nga tolate yelda ngra netia liji talata yelga gangra kangreda la ni den ninki gine jin la batte garwata nga nga tolate ngopia nete chom wala kan rik ga morang ngide tal yi tutrong na lengetar nel buitria nel mi jir ninyo kida nga na wala kamata wala yarga na yarda idan kida nga to wala garanda aga na de mo danda wala de mo wala de inglisi danda wala prep kangra ni yarga na gafa ninyo na iga banya prep le da prep li bua wala ga ka morang ne li leon data wala ka morang ne al ngeta wala ka morang ngena aratata wala iki ana gidan ko men echom al ngeti agidan ko men echom al ngeti video mo anshri ana gidan ko men asharo atal ngeta morang me jir morang ne yo nega banya innu le da prep video de al ananache o marenga vatu tata ngeti de morang dar donto de morang dar donto wala gida tike fo nange amarno do isur ziyaro denan garchan orno de morang dar donto wala gida nga amarno de min mantiqa limantiqa kan sana watu o atengera to dano nan ne ngaiche yani ngena ta ngope na to ngirti ngiro ta wala ge maldan nan ngirti na ega banya ne nakidi masel aw ngeni ngawchino e kul ikina lengetor luwa ingilizi na rotar wala ikile dal lebcho wala ikile dal lebcho echom ka amarno do ingilizi idina rotar ivi iga banya nakidi kam masel عشان دي دي lengeti ne tut gal lengetor tata طيب nda الانجليزي ديرتي وده مو ديرتي ده مرة ده كان باتا طيب ده موران echom da marro لكن مورا داردنتو الانجليزي ده مرة ده كان باتا na na حتى في ولا ما تنجي ورد نمنا لكن الانجليزي داردنتو نيجي سيتشرام هنا امريكا قوة ده طبعا امريكا امريكا رام كان جنتا امريكا امريكا رام كان جنتا the new world يعني العالم الجديد na idan ga wannan ikingi to la nga marna de ko jintita Noah Webster gan mun ga ga de kigel nge tngene si ko jinta ga عالم في اللغويات نغا يرتو تأثير كبير جدا في زمن ذاك ف ويكينgi to la nga marna wanya حتى لو وغرو to nyonga na yo warda حتى ngare la chom lu القواعد na ndinya se في يعني ولي كيروت نيون يكبت البريطانيين يختلف كما تان من الامريكان كان طرور لكن كما تان الاختلاف يعني ياو يمولي نغان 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 فين ولا مارلون ال A وال R وال T وال O الامريكان في بعض الكلمات ينطق ال A يختلف فيه وال R يختلف فيه من البريطانيين وال T يختلف فيه من البريطانيين وال O يختلف فيه من اللهجة البريطانية برضو. نتيا نغير نتيا الجوم نيجي نتو كلمة ngawa ngawa الامريكان يودي تنغاوتا water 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 اما البريطانيين يودي تنغاوتا water water na chom كلمة دي إذن اللي نتور نين غانتتا letter فيما بعد يعني letter الامريكان يلوغتي، اما البريطاني يوتتا letter، letter. نجوم كلمة دي اللي دوتا fox، fox، اما البريطانيين fox، fox. شوف الكلمات ضوانيا إيجا تندر نجوانيا كلمات يختلف من النطق البريطاني والامريكي والامريكاني. أترى تريد مجوم يعني أنت قلبي، يعني أرى لمول ما تانا واتتا قلبي، لمول ما تانا واتتا قلبي، لمول ما تانا واتتا جلبي. الكلمة دردون لكن يختلف من منطقة لمنطقة. نموت وضع مورنا إذا نرذي إذا ذا مرة كان ماتا مورنا ما دردونتو، ده مورنا دردونتو، ده يختلف دردونتو. ولقينا ما في تك تك مرة ديان. فدوين يجي المهم تالين تدبوت مورنا تالين تدردونتو. إذا تالين تروح يولا كان مين يقول سيرو دينا قريتشان ينا أنت قارين أنت ولا نينا نعرف تالين تولا بريف إيجي كومارن. أنا وقت تجا ولا جنتي نجا جنتي لا وقت ولا كان جنتي نجا جنتي لا ولا قارونت. يعني مين اللي بنيت تواصله أنت الموران اللي تمر دارنتو. الجمعة تركته في بعض الكلمات في الإنجليزي. طبعا أتوا أمريكا الأمريكان يود تشقة ده apartment، الأمريكان يود تشقة ده apartment، أما البريطانيين يود شقة ده شقة flat، flat. نبرد أتوا أمريكا إجازة يوجد ده vacation، أما أتوا بريطانيا لو إجازة holidays. أتوا أمريكا البامبرز يدنيا يعني لابسة لو ده diaper، أما البريطاني يود البامبرز ده nappy. أتوا أمريكا ال trainer اللي هو مدرب الجيم ده trainer، لكن بريطانيا trainer من دوين من بتاع الرياضة إنه لبنية ني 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 بتاع الرياضة لو ده trainer. ده الكلمات دونيا نجومتا أمريكا أتتتا pants، pants يعني البنطلون، أما بريطانيا pants اللي هو سراويل pants. ف ده الكلمات ويدي يا جماعة في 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 اللغة الإنجليزية، يعني في اللهجة الأمريكية النطق الأمريكي يختلف من اللهجة البريطانية. نموت هذا مرة ولا كده تجوا كان نجيا من رضو لا ترى ولا مرة ثانية مرة رضو ده ممكن يجي بنيت وصلتي ومرة كان بريطانيا فادانية ده مرة رضو. نا أترجت كمان تشوم كلمات دي بالإنجليزي إذا زي أنا أترجت كلمة team. team هنا يعني اللي هو فريق، team يعني فريق يعني اللي جي الأول يعني. نا كلمة band اللي هو الفرقة الموسيقية اللي جي اللي يعني لعب الموسيقى يعني اللي جي الأول لكن نجني كان يعني يرينتو. نجوم police، police يعني يا نارنتو يعني. الأمريكان أتيت تستخدم يا إنها شنو team، the team is يعني لا تعامل كلمة team و band و police كمفرد إلا لك is، أما البريطانيين يتعامل كجمع لك are، police are، the team are، مثلا the team are good مثلا موت يعني. يا جماعة الدنيا رجليني ولك الإنجليزي ما قد يختلف كما تان من الأمريكان ومن البريطانيين. طيب المورانغا المورانغا بانيا المورانغا دارنتو ده ده يختلف من ولك كما تان، لكن المورانغا دارنتو مين مين بانيا تتنيالنيت. أترجع ترجم الإنجليزي اللي هو القواعد الجرامر يعني ولقيت كما تان يعني الأمريكان يبغوا يعني يستخدم أكتر حاجة نقدر ما تان الجرامر ده ما تان البريطانيين يستخدم أكتر حاجة. يعني مثلا الأمريكان أكتر حاجة يستخدم كلمة will، يعني أروح تاني نجي I will go home، I will، لكن بريطانيا يستخدم أكتر حاجة I shall، I shall أكتر حاجة. نجم أمريكانيين أكتر حاجة يستخدم ال simple past اكثر حاجة يحب ال simple past، لكن البريطانيين يحب اكثر حاجة ال present perfect. ولك بريديكي نبانيا تيغا واصل اورلانيا ndinye liyo jetinya kalmara ndinye giseja يعني ngene ngene na chandinga ujunu بس يعني الانجليزي ولك ما تانغاري ترو ده مورو ده مو تشوم ngene ngari. يعني يا بني ناتي برضه ما ده ujunu اللي هو كلمة جدا جدا. لو مو تانا واتتا قوي نا أتاو في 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 المغرب لو واتتا بزاف بزاف يعني قوي، يعني بزاف كان لجان لو في مصر ولا في السودان لا جوا، لكن اللي في المغرب لو بزاف يعني جدا. نت ما واتتا قوي ورانيا ده iga banyi lute da moranga dar donto ata boten girwata da ngala der no metin iswur siye do denan galchan anna wata te iga rota wala gerto morang bi dar donto didina nanga mal de kan mata min mantaqa li mantaqa da wini ne banyate lo morang pre dal ngeti na wala gero ngena ngar ni ega logo anna no wala gero nan kaf ninyu wala gingir loro wala pred gar gonto ega tel butir da morang da na rotriya nanu mi jirna yo ngena nganta ta morang angrete anganne wala iku ga mandal si chartata gangara fa ngena ngapi alangrtiya aropa da jirli kalon mante.